پاڻي ڪونهي ڪو. ٿڌو پاڻي جو گلاس ڪٿي ملندو؟ ڪراچي مان ته مان تقريبن ٽيون ڏينهن آيو آهيان. حال وال ڏي خوش لڳي پئي. بابا چانهه کي تون ڇڏي ڏي، هي پاڻي جو هڪڙو گلاس ٿڌو پيار. يار پاڻي هتي اسان وٽ برف ملي ئي نٿي، گرمي آ بجلي بند لڳي پئي آ، گرم پاڻي آ. يار هڪڙو گلاس پاڻي جو. پاڻي آهي ته پر گرم آ، پر ٿڌو ناهي. يار ڪوشش ڪر ڪو اوڙي پاڙي مون. اوڙي پاڙي بجلي ئي ناهي، بجلي آهي ئي نه، بحران برف وارا هتي اڏا خالي لڳا پيا آهن، برف ملي ئي نٿي. بس يار پوء مان هلان ٿو. چانهه پيان ويو. چانهه يار گرم آ، چيم چانهه گرم آ نه، مان ڪراچي کان آيو آهيان، مان رڪارڊنگون ڪري ڇڏي هتي پنهنجي شهر شهدادڪوٽ ۾ آيو ته پاڻي جو گلاس به ڪونهي ڪو. ۽ پاڻي گرم آ نه، هتي بجلي جو بحران لڳو پيو آ وڏو. وڏي ڳالهه آهي يار ڀئي چانهه گرم ناهي. چانهه گرم آ پر ٿڪاوٽ ته وري نه هجي. بس يار پاڻي جو گلاس به نٿا. ابي ڏي وڃان. ابي او ابي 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 او ابي. جي جي اڙي استاد اڪبر اترادي ڪهڙا حال اٿئي استاد خوش آهين خير صفا چڱو ڀلو عيد مبارڪ هجئي استاد. بابا عيد کي ڇڏ الله جو صدقي هڪڙو ٿڌو پاڻي جو گلاس پيار. ٿڌو پاڻي استاد ماني چئو هي سيون چئو ٻيو ڪجهه چئو نه پاڻي هي پاڻي جي مند اهي. يار توکي خبر ڪانهي ڇا مان پنهنجي شهر شڪارپور ۾ ٽيون ڏينهن مان هتي آهيان برف ملي ئي ڪانه ٿي فرج هلي ڪانه ٿي بجلي ئي ڪانهي اسان جي شهر ۾ هي حاليت آهي اسان جي شهر شڪارپور جي. استاد تڏهن ته چوان ٿو رت گهر ته رت ڏيانء جيڪڏهن چوين ته پئسا ڏيانء ٻاهرون وٺي پاڻي پي پر هتي پاڻي ڪونهي هتي پاڻي جو آسرو ئي اري پئسا مان وٽ نه آهن پئسا مان وٽ به آهن پر ڳالهه ٻڌ مان کي هڪڙو گلاس پاڻي جو پيار مان کي اڃ لڳي آهي. استاد پاڻي آهي پاڻي آهي پر پاڻي گرم باهه ٻڙڪي ٿو جيئن ائي تنهنجي هي ٺوڙهه پئي ٻڙڪي ٿي ائين پاڻي پيو ٿو ٻڙڪي ڀلا ٿڌو پاڻي هتي مون وٽ به ڪونهي. اڙي اهو پاڻي اسان وٽ به آهي. اسان جي گهر ۾ فرج به ٻڏي سڏي آهي پر چڪر ڇا آهي بجلي هجي ته پاڻي اچي نه پاڻي جيڪو گرم رکون ته اهو ٿڌو ٿئي نه بجلي ئي ڪانهي ڪا. ڪاٿي ڪاٿي اها ئي اهو ئي حشر لڳو پيو آهي استاد. مان عيد تي ته وڏا گوشت کاڌا گوشت ايڏا کاڌا ايڏا کاڌا جام کاڌا اصل ڇا ڪيان هي پيٽ ۾ گرماش لڳي پئي آ پاڻي ڪانه ٿو ملي ٿڌي بوتل ڪانه ٿي ملي برف به ڪانه ٿي ملي مان وڃان به وڃان ڪاڏي. منهنجو به اهو ئي ڀوتارو آ مان سان به اها ئي حالت آ هاڻي هيئن ڪر توکي هڪڙي صلاح ٿو ڏيان اونئين ئي ڪر. ڪيئن؟ بيهه هڪڙو منٽ. مان کي لڳي ٿو ته پاڻي جو گلاس ڀرڻ ويو هوندو. اپي ڏاڍو ڀلو ماڻهو آ. پاڻي پي ڪري سڪون ڪندم. ٿڌو ڀري چانهه ٿڌو. ها ها استاد هي وٺ. هي ڇا هي ته خالي آ. خالي آ خالي ڀريل پاڻي آهي ئي ڪونه. هاڻي هيئن ڪر مان به ٿو مران اڃ تون به ٿو مرين اڃ ٿڌي پاڻي جي لاء. هاڻي هيئن ڪر ڪاتون ڏسي آ ته من توکي ملي. تون شهدادڪوٽ جو وڏو اداڪار آ متان تنهنجي عزت ڪن. مون کي ته ڪاٿي به پاڻي ٿڌو نٿو ملي. هاڻي مان وڃان ٻين جا دروازا کڙڪائيندو. پوء ڇا ڪيون استاد ڪونهي نه ٿڌو پاڻي مون وٽ. اڙي هونء ته مان کي سڄو شهدادڪوٽ ٻاهران دوست به سڃاڻن ٿا. پر يار بجلي هجي ته انهن جي فرج ۾ پاڻي ٿڌو هجي نه. استاد سڃاڻن سڀ ٿا پر هر ڪنهن جي حالت اها لڳي پئي آ ڪو ڪنهن جو آهي ئي ڪونه. ڀائر به هاڻي ڪولر لڪائي ٿا رکن ڪمرن ۾ متان ٻيو ڀاء پي وڃي. منهنجا مالڪ هي اسان جي شهدادڪوٽ ۾ بجلي جو بحران آ. ڪي شهر جا امير ڪي سياستدان ڪي ڪامريڊ جيڪي به دوست هلندي پڄندي وارا هجن ته بجلي کولائين واپڊا وارن کي عرض منتيون ڪن به ته بجلي کولي ڇا واپڊا وارن جا ٻچا نه هوندا اتي. او برف شاپ وارو ڪجهه رحم ڪيو. توهان جي ٻچڙي جو حال هوندو. اهي غريب ڪاڏي ويندا جيڪي هوٽلن تي مزوري ٿا ڪن، گڏهه گاڏو ٿا هلن، تغاري کڻن ٿا. اڙي ايڏو ظلم جو برف 200 جي ڪلو برف ٿي ملي. منهنجا مالڪ جيڪي به هلندي پڄندي وارا آهن، خدا جي واسطي اسان جي شهر شهدادڪوٽ ۾ بجلي هلي.